روحوا خاوتي باش تعرفوا برك، زعما نبداو ب Algeria. Algeria. يا اخي نبداو بالجزائر. Algeria مش معليش معليش. Algeria. معليش معليش. Algeria. لا، فيديو اليوم ليس في المخارج الحروف أو كيفية النطق الكلمة. من خلال هذا الفيديو راكم راح تشوفوا كيف يتم يعني تجهيل وتغليط وتضليل الشعب المغربي بطريقة ممنهجة. فيديو شوية هذا طويل، كملوه الاخر، لكم راح تشوفوا مستوى النقاش في اللايفات المغربية ونقاشي معهم على فعل هذا. ال partage، ال partage من فضلكم، ال partage، وتبعوا الفيديو حتى الاخير. حدا اسرائيل، اكتب حدا اسرائيل. تبع برك، تبع تبع. اكتب بي، اكتب بي، اكتب فيها اسرائيل. معليش. يلا، معليش. كتب. بصح ما تقاطعونيش يا اخي، انتم رجاله. هاي show all، show all، نروحوا par فين اسرائيل؟ فين اسرائيل؟ فين اسرائيل؟ دقيقة. اكتب. صبري. France، France، اكتب فرانس، اكتب اسرائيل. موضوعنا بجاية، ماشي من الجزائر. تقاطعوا فيه، ما عندكمش انتم، ما عندكمش النخوه تقاطعوا. لا لا، انت بغيتي تهرب. خليتها نسالي، تعرف. بغيتي تهرب يا الكرغولي، بغيتي تهرب. دير بجاية. اخوان صاحبي، خليوها. المستوى. تا خلي خلي. لأنه هذا موقع يعني موقع في خدمة الشحن وليس في هاو. لما شوف خوتي، لما تكون هناك اسرائيل، خوتي خوتي خوتي، كتب اسرائيل، كتب اسرائيل. ماشي مشكل، خلي خلي يا رشيد، رشيد. لا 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 لا. انا موجودة اسرائيل، لا رشيد. علاش الخوف هذا؟ علاش كمل هذه النقطة، كمل هذه النقطة. يمشي السير. رشيد. الصبر دوك نروحوا بالعقل، ما تقلقيش. هاني طلعت ندير لكم الا علاش هذا القمع هذا بدا. كون يغلق لي راه كتقري فيه. الله يزيد فضلك باش نزيد لك، ها نروحوا نشوفوا. تسنى غير باش أمر واحد الدقيقة باش نكبر انا وياك، بغيت انا وكان خبطتيهم. ما تخافش، ما تخافش. والله لا، والله ما نخاف، انتم ماني ما انت ما تخافوش. تخافش، غير ما تخافش، ها ما تخافش. ما تخافوش، انا ما عنديش اشكال، انا والله غير راني هنا. يا تنكونوا في داركم، تنكونوا في داركم. التربية، هذا من تربيه. تنكونوا في داركم، تنكونوا في داركم. عافاك. الكرغولي أحسن من السنغولي. عافاك، شنو هو عافاكم الاخوان؟ واش هذا راه كيخربق، خليه. يعني غير نخربق، معليش خاوتي. ها يعني غير نخربق. لما نفعل Maroc اسرائيل نديروا show all، par exemple نروحوا تعلمي سباعيه اني دير نوريك. وهران، تعلمي. دير الخط، دير الخط. هي liaison هاي تبدلك بالعقل الخط. راه هاي خط تجاري، راه خط تجاري. ها امين امين. نزيد لك. امين. نزيد لك امين. بالعقل. امين، غير اسمعني اسمعني، راه سديت لك المايك، اسمعني راه. امين بكيتي بزاف. وكيكذب انا وكيكذب. نتحداك سناء، سناء نتحداك اروح في live. ما انا الفضيحة. تتحداني نروح في live. هنا كانوا نزلوني لأنهم ما قدروش، والمرة الثالثة أو الخامسة أو السابعة أو العاشرة راني نتحدى فيهم في live محايد على نقاش اقتصادي، ما يهمش. هنا كان الرد في live جزائري، الجزء الثاني تبعوا خاوتي باش تشوفوا يعني درجة التضليل. امين ما هاي حدث. نروحوا نديروا لهنا، شوفوا او خرج. اوه، اين هذا؟ ماذا هذا؟ شوف اش ديروا، شفت كيفاش تخرج باللي هناك خط بحري. هاو transit time شحال فيه؟ 13 يوم. تكليكي زيد هذا كازابلانكا. هذا دي دخان زيادة والله العظيم. نعم، يوجد خط. ها هو خاوتي، ها هو. شفت كي ما يكونش كاين خط بحري يقول لك باللي ما يمدلكش. رجع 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 رجع، دار البيضاء حيفا، رجع رجع كازابلانكا حيفا. دار البيضاء، معليش، اللي يعجبكم كاع نديروه، même طنجة نهبطوا تحت، مازال كاين. يا جماعة الخير ما تقلقوش على رزقك، ما تقلقوش يا خوتي، كاين الخير، كاين، ها وكاين الخير هنا، كاين سوق. هاي زي حيفا كاين الخير، خليهم اضربوا ال compte. رب الطاهر زيد واش استنى. كاين زوج. هنا سأسكت قليلا. فهمت الأخ الموريتاني ماذا يفعلون؟ امين امين، واحد قال لك الوطن 54، هذا قال لك ما تقدر دير بجاية اسدود، عاود ديرها له رحمه الله. بجاية، هما حبوا بجاية. بجاية بجاية. اسدود. هاي بجاية خاوتي، هاي بجاية. هاي كي نديرو بجاية أشدود خرج خط. خرج non statistique، لا يوجد. لا يوجد. هنا واش هو يمد، هنا باش يعرفوا خاوتي، هنا كي دير search، هنا كي دير search، دير شوت، هنا واش مد كاع الموانئ الموجودة. وين راه وطن؟ ما كانش. الجزائر من كاع الموانع، فهمتوا خوتي؟ نقول لك اكبر يعني هذا ندير له وش حب. هاي بجاية لا يوجد، حيفا زيد بجاية وش حب، سكيكدا حيفا لا يوجد. بارك الله فيك امين خويا، راك بهدلتهم والله، لا راك شفتهم. الله يحفظك، الله يحفظك امين، الله يحفظك امين، الله يحفظك امين. ادلة دامغة شافيه ووافيه، بارك الله فيك. امين. يا اخي انا قلت لهم حاجة بسيطة، قلت لهم دخلوا الموقع الرسمي بتاع ميناء بجاية، نعتوا لي هذا الموقع، قالوا لا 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 هذا موقع رسمي، قلت لهم لا كذبت، ما هو موقع رسمي يا اخي، تكذبون. اسمعني حمدي.